سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني. السلام عليكم ورحمة الله وبركاته. كبرات تخطاتلتي تلفزيون السلام كمي كنيكم اندابلنا نابزي زحالف جيزي I think نوح جرنا لنا مثلا نخلتصهم بزخونه مخنيات انوي زيوناتي من قدي زبلون لو معتي حزنا لكم قريبنا لنا بار نايلو معتي مدبي بحدا سب حونا سلازي حاتتني نالبات بتانا تحطون مخاد زاكل نايلو معتي مدب ناب ناي رسول صلى الله عليه ناي الله سبحانه وتعالى زحلف جيزه مننت ناي الله زغلص نيره حجين اذا نايلو معلتي انتي كنبلاينا ان شاء الله ناي يسوس مصحف قدس مسرت مصحف قدس يسوس املاح دي ايكونن تبل مالتي كم حطو سلاذا حتته حدا كريستيان كغلصلو سلاذدلهو سلاذدليه بزي مخنيات مالتي اوكي سلازي ان شاء الله مساناو نسو كهلو مصيخو تسفا قبر مالتي اب مصحف قدس اندحرينا قدمي ناي مصحف قدس ون الله سبحانه وتعالى اب قران انتايلنا حاله خلته زخون مسرت زخون خن حزينا مالتي نعو بمسرت غيرنا نتنا تحطو كملو سي ان شاء الله ساعه 4 إنا نجمر نيرنا لومي بزخوني مخنيات دونكينا بتعمي قريتها او حراي ان شاء الله سلازي باذن الله لو معتي بزعبا يسوس وي عيسى ام مصحف قدس املاح ديو ايكونن نزبل مسرت غيره توسن غيزه مالتي دارغ 50 دقيقه زخو مساخم الله بدحريو تي بروجرام كودي مالتي معناته توسن غيزه سلازلو بزي اوكي سلازي بزي مسرت انتاي نبل مصحف قدس بزعبا يسوس انتاي يزبل انتاي يزارب بزح غيزي كريستيان ناتوم زغنا حسابات ويكا بمصحف تدغيفهم كزاربو يفتنيهم ويكا يبليهم نغرغن اسكي بحقي انتاي يزبل زلوت مصحف قدس نخنريو اندحر كوينا نا مصحف قدس كنملسينا غن قدميو غن انتاي كنبل نخيل بجمرتا نرأي بسلو بزعبا سلمنا انتاي يبل اسلمنا انتاي يبل الله سبحانه وتعالى بسورة العمران مالتيو ويكا معراف 3:4-5 كمتي بسكرين تريوه لهم يلهم من حكي اي رأينا له بسكرين سوري طيب كفتني انا ان شاء الله بسكرين كتريوه اوكي اب تيك توك زلهم مالتي بالتلفزيون الرئيس لزهونه صقم يبلون سلازي حجي انتاي كنبل نخيل الله سبحانه وتعالى ابزي انتاي قليص له اذ قالت الملائكه يا مريم ان الله يبشرك بكلمه منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والاخره ومن المقربين زي اتانا مجمرتا كونسبت نعون محابي اذا كونسبت زي ويكا ازي انت اشمو هنو اتقلال زخونه مخنياتو بزعبا زون عيسى اب قران من ينزبلون حدا بروجرام سلازلو مالتي حدا عبي زخونه بروجرام لنا نعو نهبلو غيزه مالتي نغير جن نعو نلو معت نزي حطو زملس زخون حدا نغرات كلته ثلاثه رينا ابت مصحف قدس كاوتيو مالتي سلازي الله سبحانه وتعالى قال مبزحتو غيزي اتا قال تبلون نبينا خنريا سلازخونا اب يوحنس حدا غليصوا زلو مالتي قال بمجمرتا نبر تبل ازي اون كم حنتي ناي كريستنا نيسوس كقول املاخي لهم زغول صوا سلازخونت ازي اب مسرت ترغمات نايتي غريخ انتاي مالتي تي قال زبل دلو بمتاي تغليصلو غلمتات زبل مسؤ زخيدون بزعبا قال انتاي تغليصلو مصحف قدس بحافيشو نريو غداي سلازلو ازي اخدونغيا مالتي كن حجي ابزي
قال يلو قليصو زول الله سبحانه وتعالى ملائكتي مريم ወይ ከዓ ማርያም ዝበልዋ ዘክር ይብል ኦ ማርያም አላህ ካብኡ ብዝኾነ ቃል ካብ አላህ ማለት እዩ ራዩ እቲ ቃልሲ ካበይ መፂ ማለት እዩ ካብ አላህ ካብኡ ብዝኾነ ቃል ካብ አላህ ብዝኾነ ቃል ስሙ መሲሕ ዒሳ ወዲ ማርያም ኣብዛ ዓለምን ኣብ መጻኢት ዓለምን ክቡርን ካብቶም ናብ አላህ ዝቀረቡ ሰባት ብዝኾነ ወዲ የበስረኪ ይብላ حجي يبسرك رأيوا بسورة العمران زلمات يبسرك قبل كله اتا بسرات قال مالتي اتا قالت انت نعا وين مريم زتبسر بسرات ذهب الله جبريل مالتي بسرات هيبوا اذا بسرات زي ادما وديخو كتولد مخانا عيسى زبحال ويك مسيح زبحال كتولد مخانا اب مصاي اب عالمن اب مصايت عالمن كخبتهم ناب الله زقربوا سبات مخانو كابت خال حزب مالتيو ينغرا سلازي ابز حج انتاي نري اتي قال زبل سي انتاي اتي قال زبل حج نساتهم يمكو نتي قال سي املاح بعلو تقال يزبلو زلو مالتي قال مجمريا وورد مالتي قال كبحال كله مالتي مستزارب كاي زمط نغري قالو كو خيتزارب كاي قال اي بحالني حسابي زبحال حدا سبسي نتا قالناتو خيتزارب خلا اب ندحر اب ملحسو زي وصتتا زي تسمعتتا قال انتاي مخانا اب حساب طرح نيرا مالتي حساب ياكو تبحال سلازي اذا حساب زي اكو زفلط اسب يلن مستزارب كن قال تباهيلات فلط مالتي اتا قال كاني انت امو تقال ندحر لها حد عينت قال الله مالتي لابنت حجه اب زفطرت حدا ندحر جميركم كاب حدا حساب تحت زلو ندحر ريخم بزناي مجمريا معرف انتي اندابله فت كون اندابله يفطر مالتي سماي كون مريت كون قال اندابله صحين ورحن كون اندابله بكون تفطري سلازي اتا قال تبال حجب زي انتي مالتي اتا كون تبل قال مالتي كون تبل قال حجي سماي نكو خوني اتا كون تبل قال معاسيات وص مستزاربا مالتي فطارسن مستزاربا تقال مسوصت تقال كل ነገር كا يخون تسوز دليو مالتي يخون سلازي قال كبحال كله قدمي موصو كا فطاري قدمي موصو كا ملحاسو سني كي تزاربن كله نسو قال كبحالاي كالني مسوصت رحيو قال زبحال مالتي سلازي بس مسرت حجي انتي نبلابزي ابسروت المعراف سوره العمران مالتي 345 قليص ولو قال انتي مخانو ناي بسرات قال مخانو مالتي سلازي اذ ناي بسرات قال كرينا مالتي اذ ناي بسرات قال حاده حجي انتي رينا لنا قال انتي مخانا اتا عباي ساتوم قال نبره قال نبره እንዳቦልን ኢየሱስን ንሱ ቃል ነበር ኢሎም ዘሃብዎ መጀመሪያ ቃል ይነሩ ገለዝ ቦሎ ማለት ኣብ ዮሐንስ 1:1 ዘላ እዚኣ ናይ ቤና ከም ዝበልኩም ስለ ዘሎ ኢንሻአላህ ክንዝርዝሮ ንዑን ቃል ኢዘ ማለት እዩ ግን ሕጂ ኣብዛ ተድልየና ዘላ ቃል እወ ቃል ነይሩ ኢየሱስ ቅድሚ ምፍጣሩ በአላህ ቃል ተረዲኩም ኣብ حسابنا አላህ ነይሩ ወይ ካ ኣብ ናቱ ፕሮግራም ነይሩ سلازي عيسى نخفطر ويسوس نخفطر الله سبحانه وتعالى ناي بسرات قال هو بتا قال اسخ انت اتا كنت بالقال مالتي بتا سوز دليا كنت بالقال زتفطر مخالو سلازي ابزي انريا مالتي حجز انت يبلالو اب معراف 345 ويك سوره العمران 40 شوعتن دحرينا ابز حج نريا زلنا انت يبل قالت ربي أن يكون لي ولد ولم يمسسني بشر وقيتاي أنا سني مسبعي كي ترحبكو ويك أسب كي تنكفرني وي سبعي زي باللي مسمانم سبعي كي ترحبكو بس كم يجري يزق العزك هلوني إلى مسحاته تتو أبتناي بالسرات قال مسحابا مالتيو انتاي تقول انتاي بلا مسو قال كذلك الله يخلق ما يشاء الله سيكم إيو الله زنجرز غيروي وي بالله سي تودأ نجاريو كذا انتايبل الله سبحانه وتعالى يخلق ما يشاء يخلق يلو الله سي دليتو فطر زخيل قويتاي سلازي يسوس فطيرو مالتي اتي فطور اتي ابز فطر دلو الله يخلق الله سبحانه وتعالى يخلق ايش ما يشاء دليتو فطر زخيل مالتي اذا قضى امرا فانما يقول له كن فيكون حجتا كون متياب زمالتي حدا نجر كجبر اندحر دليو فطاري الله سبحانه وتعالى حدا نجر اندحر حاسيبه كجبر اندحر دليو نت نجر سي كون طرح يزبلو كون يزبلو تنجر كا يخون مالتي سلازي انتاي بلا نسا دما انتاي لاتو او ويتاي سب زي تنكفن خنساي كميلو قلعي يهلوني بلت اتو نجر وي اتو خنتات كمزيو يبلا نسو مالتي ملاخ
الله زدليو نجر زفتر زدليو نجر زفتر زدليو نجر كجبر أنت دليو نعو كن يبله كأتتاون إتي نجر يخون يفتن بلا ريهم زي بالطعم هاي بزخونة زاربة مالتي الله بكون زفتر مخانو زدليو نجر كجبرن دحر دليو نتنجر تعيز بله كن يبله إتنجر كأ يخون مالتي بزي تفتير مالتي حجي كل تنجر رئينا قال تبر رئينا يا أو زاق قال زي أنا بسرات قال نماريام استنجرة قال عقد ولد مخانا زاق قال زي أخاني نساون حيتا كم زي أنا سني سبعي زي تنكفرني زي تمر عوت قال مالتي من سبعي كي تراهبت كم يجريو زي نجر زي خوني لاون حمس حاتتت زي نجر زي خون الله زدلي نجر كخون كون اندحري لو يخوني يبلع مالتي ريكم سلازي فتار زدلي نجر سي كله نجر يخون انتي مالتي بزي سبعي سي كتولد مخانا مالتي ينجرا بزي مريم كانت خيد مالتي سلازي حجي انتي رئينا قداوي نجر اتا كنت بر رئينا يالنا مجمريا انتي رئينا قال رئينا دحر كا كون تبل سلازي ناي بسرات قال مصيوا بكون كا تفطيرو كون زبل كاني ناي الله سبحانه وتعالى قال فطيرو مالتي بتا كنت بل تئزاز ان الله ربي سخن تايم هيرو حجب زي سورة العمران 351 كأنت يبلنا انت يا مهيرو خيرو ابزنو برو لغيزه ان الله ربتي الله كو يبل غويتاي فطاري الله كو ربي وربكم فاعبدوه ناعي غويتاكم من نعود راح تغوزو هذا صراط المستقيم ازي اتي صراط المستقيم زبولو قطتنيا منجد ازيو كابزنينيو نابكال از خيد نخال از غزا انتي مالتي فطيمو تقبالنت يبلون مالتي اوكي حجي ولو انا ماتيو سوعات 22 انتي تمساسال انتي غليصلو بتا معلتي ابزحات غويتاي بسمكا ايتم بناندو اغاننتس بسمكا ايوصانان بسمكاس بزح حيلو دو اي جبرنان كبلوني يوم يبل ريخم زيا ايروي تاشمي عدلا توريص اساس زخونتيا اب سلسن حركتكا 23 شعو انتم جبرت عامت كبلومي انا خايبل مالتي اي فلطكم انك يدو رحقو كبلومي يبل دحرت رايوا خمس ماتيو شوعاتي كاب 23 رايوا سلازي كن ابتو غويتا زبل سلازلو حجي اتو غويتا نعي تبلونو زلهم سي اي فلطكم اني اتا معلتي اخبلومي يزبل دلو سلازي تو غويتا زبلو مني بتا معلتي اس غويتا يزبلو مالتي اندحرنا ابلاح غويتا زي بالك انا من خاطولما سلازي نسو ينصقلو بزي نمنتاي غويتا يتبلوني يبلالو غويتا بسمكا بسموها تنبينا يمزبلو تنبيت زاريبنا يلوم بزحات وصيم حجي تنبيتات زاربو اغاننتي بشمو نوص علينا بلو بشمو بزح نجر نجبر بزح حيلي علنا يلوم كازاربو كساب موتاتا تسينا يبلو بسمن تلكا بسم يسوس بلو كل زي كم زخبلوني يبل جن انتم جبرت عامصا كيدو راحقو هاوي اي فلطكم مني يبلوم اتا تقسيم سقصلت مالتي سلازي اتي غويتا ريخم نسون بعلو الغيسوا مالتي انوي اتو غويتنت زبحال نجر ام مصحف قدسون قال ايزه نريو نخلينا مخنياتو غويتا زبحال بزح سلازلو قالوتون غويتا تبحالو سلازلو بتناتهم ابحالا غويتا مالت املاح مالت اندحر كوينو بجك حاده فطاري حاده غويتان كالي يلن جن غويتا زبلو زلو يسوس بتناي ايهوداوያን ባህሊ እዩ ከምኡ ዝብሎ ዘሎ ናይ አይሁዳውያን ባህሊ ከኣኒ ንዑት راح ደይኮነ ንብዙሓት ጎይትነት ኮን ሂቦሞም እዮም ንኣብነት ሕጂ ንኣብርሃም ንባዕሉ ጎይታይ ኢሎም እዮም ጎይታይ ትብላ ሳራ ባዕላ ጎይታይ ኢላ ትፅውዖ ንሱን ጎይታ ተባሃሉ ካልኦቱን ብዙሓት ኣለዉ ምናልባት ኣብዚ ጥልቅ ኢልና ምስ ግዜ ዘለና ሕጂ ኣይናኣቱን ነገር ግን ኣብዚ እንታይ ንርኢ እቲ ጎይትነት ዝበሃል ንኻልኦት ከም ተዋሃቡ ካልኦት ሰባቱን ካብ ሞት ዘተስኡ ከም ዘለዉ መጽሓፍ ቅዱስ ብጀካ ኢየሱስ ካልኦቱ ነዚታት ዝገበሩ ከም ዘለዉ እዚ እውን ከብሎ ስለዘይክእል ንዕኡ ማለት እዩ ጎይታ ሓደ መጽኢ ተበሎስኒ ኣምላኽ ማለት ይኮነን ስለዚ በዚ ክንሪኦ ንኽእል ማለት እዩ ሰው ሕጂ እንታይ ንርኢ ኣብዚ ቃል እቲ ቃል ዝብል ዘሎ ሕጂ እንታይ ማለት እዩ እንድሕር ኢልና መጀመርያ ኣብ ዳዊት 119 እንድሕር ኢና ምዕራፍ 119 ነቲ ንባርያኻ ዘተስፋኻዮ ቃል ይዝብል ስለዚ ኢየሱስ ብናይ ተስፋ ቃል ዝነበረ ምዃኑ እዩ ዝገልጽ ብናይ ተስፋ ቃል ዝነበረ ማለት እዩ ናይ ተስፋ ቃል ተባሂሉ ይግለጽ ከም ዝነበረ ይራኣይ ማለት እዩ ኣብቲ ይራኣይ ማለት እዩ ምክንያቱ ናይ ተስፋ ቃል ማለት እዩ እቲ
نتي باريخا زتسفخايو قال ذكر يبل مالتي سلازي عيسى انتي نيرو دحرينا بحافشو ابسلمنا حاجه نخنبلو بحصر زبل عيسى سبي نيرو كم كالوت كم ادمي نيرو ان انتي يبل الله سبحانه وتعالى بسوره العمران 59 مالتي ان مثل عيسى كمثل ادم خلقه من تراب ثم قال له كن فيكون سلازي لك زي مثالي ناي يسوس مثالي انتايو ابنت ناي يسوس ويكا مثالي ناي يسوس اب قدمي املاح مالتي اب قدمي املاح سي يسوس انتايو مثالناتو لك كم ناي ادمي كمتنا ادم الله فطيرو كاب حمد كون يلو سب زخونه لك كا عيسى دما بزي ابو كون يلو زخونه مالتي سلازي لك كم ناي ادمي يبلنا مسنا ادم اتحيزو الله نغرنا مالتي ازي اتي زعابي ناي اسلمنا ريهمو نسب زي يملخ مخانو مالتي نسب يملخ نزو فطورات نغرات يملخ استفطر مالتي اب عالم مصيسني زبلع نزستين تاشمو زنبرو اسنان نيرو غله زخيد مستم دق سبات كوينو ود كلي تبلو مالتي ادي وليداتو حدا زيتات عينت قلعز نبرن اشتي حصان غله زيتاتي املاك تبلو فصوم اي كالني مخناتو سب ندحركم كاسخالك كما ها خوينو الله ماتي اذا انا هنديزم كم يم زبلو سب كوينو مصيو املاخ يلوم كا ززاربو لها الله ماتي سب مالتي املاخسي كم سب كوينو مصيو قال زبلو مالتي سلازي اندحرينا يحجي ا مصحف قدس اتو اندحريلنا انتي يبل يوحنس 1:18 حدا كان املاخ زرأيو يلبون نفدنا املاخسي زرأيو ولا حدا يلبون اتي اب حق في ابو زلو حدا ودو نسو اغهادو يبل مالتي حجتي ازي بمنتاي وزو حجي مجمريا املاح زي الراي مخالو نغير له املاح الراي دي اي الرايني حرا اندحر زي الراي كوينو ازي زي الراي زلو امينيو املاح كهونا يكلني مخناتو املاح اي الرايني اغهدو تاي مالتيو ابناي محرنيا انت يبل تركو يبلكا تركو مالت باباتو اقف ياله عند لجو تركو يبل اتي اب حقفو ابو زبللو باباتو اقف ياله عند لجو ارسو تركو سلازي بزعبا اتي ابو زترخه منيو زتزاربه منيو زغلوصو منيو يسوس مالتي سلازي ابز انت يبلنا له املاح اي رايني فصوم سلازي اي راي سلازي الراي مالتي املاح اي راينيو كم سب كوينو متيو غلمتا زخيد نجر ايكونن نجر جن نعو حجيناي غداي ناي املاح استزاربه بزعبو استغلصه وي declared him زبل دلو بانجليزኛው ልክ ነቲ ተረከው ዝብል ደሎ እንታይ ልወሎ declared him ስለዚህ ገሊጽዎ ማለት እዩ አውጁ ብዛዕባኡ ስኒ ነጊሩ ተዛሪቡ ምን ምዃኑ ማለት እዩ ብዛዕባ ምን ብዛዕባ አምላኽ ስለዚህ ኢየሱስ መጽ ዘሎ እንታይ ብዛዕባ አምላኽ ይዛረብ ማለት እዩ እንበር አምላኽ ሲ አይራይኒ ሰብ ክሪኦ ይክእልኒ ማለት እዩ እቲ ተረከው ወይ ከዓ ተዛሪቦ አግሂዶ ዝበሃል ዘሎ ግን ገሊጽዎ ማለት እዩ ነጊሩ بزعبو تزاريبو مالتيو سلازي اب مصحف قدس كم زحجي نريو زلنا مالتيو بتوساخي مالتيو بتوساخي حج ندحرينا اب قداماي قرنطوس ندحرينا قداماي قرنطوس شومنت حاده مالتيو انت يبل ولا باولوس نبعلو سني حدا املاح مهلاوي يزفلت يسوس كم زي كونه يزفلت نحنا سني يبل كله كابو زخون نحناون نعو نخون حدا املاح طراي ابو قالنا يبل حجر يهما نتا ابو زبيليوم املاح زبلو اتودي كون الاملاح تباهيل زلو ولا باولوس بعلو انت اذا امن ابز حجي نحاده املاح كم زلو اذا امن حاده املاح طراي نبينو حاده املاح طراي ابو قالنا يزبل حاده املاح طراي ابو قالنا يلو غليص له مات سلازي كمزيلو እንዳገለጸ ከመይገር ካኻ ነቲ حدش ነገር አምጪኻ املاحነት ኢየሱስ ተሆቦ ትኽእል زي كالي كون زي كل مالتي سلازي بزي حاده نرئي مالتي كالا اي اذن دحرينا حجي كله بؤو زخون ابزي منالبات يبلن كله بؤو زخون نحنا كابو بؤو نخون حاده غويتاون يسوع كريستوس علينا يلو يقصل جن حاده املاح زبولو منيو طراي ابو علينا يبل حاده املاح طراي ابو علينا نيسوس كحاده غويتاون علينا يبلو اتو غويتነት رئينا ينا انتو يزاريبنالو بزحات غويتو تباهلو لو سلازي اب افيسون وندحرينا حاده سلسته اتي بمنفساوي برخت زبله بخريستوس غيرو
ኣብ ሰማያት ዝባረኸና ኢሉ ሕጂ ርኢኹም መን ኣብ ሰማያት ዝባርኾ ብኢየሱስ ገይሩስኒ ባሪኽና ይብል ኣሎ መን ይባሪኽዎም ኣምላኽን ይብል እቲ ዝባረኸና ኣምላኽን ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኢሉ ሕጂ ስለዚ መን እቲ ኣምላኽ ተባሂሉ ዘሎ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝብሎ ዘሎ መን እዩ እቲ ኣቦ ጥቆምሉ እዮም ሳቶም ተጠቂሞምሉ ኣለዎ ኣቦ ዝብል ግን ኣቦ ዝብል ኣብ እስልምና የለን ኣቦ ገለመታት ዝብል ነገራት የለን ነገር ግን ረቢ ዝብል ኣሎ ረቢ ስለዚ አላህ ስብሓነ ወተዓላ ረቢ ናይ መን ማለት እዩ ናይ ኢየሱስ ማለት እዩ ወይ ከዓ ረቢ ማለት ጎይታ ናይ ኢየሱስ ማለት እዩ ኣቦ ጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ኢልዎ ኣሎ ስለዚ እንታይ ንርኢ ማለት እዩ እዚ ነቲ ኣቦ ንሱ ጥራሕ ኣምላኽ ተባሂሉ ዘሎ ሓደ ኣምላኽ ጥራይ ኣቦ ኣለና ተወዲኡ ማለት እዩ ሓደ ጥራሕ እዩ ዘሎ እቲ ኣምላኽ እሱ ከዓ እቲ ዘይረኣይ ኣምላኽ ኢልዎ ዘሎ ማለት እዩ ወላው ናብ ኤፌሶን እውን ከምኡ 4:5-6 ድሕር ርኢና እንታይ ይብል እቲ ልዕሊ ኩሉን ብኩሉን ኣብ ኩሉን ዘሎ ሓደ ኣምላኽን ኣቦ ኩሉን ንሱ እዩ ንሱ ጥራሕ እቲ ሓደ ኣምላኽን ኣቦ ኩሉን ተባሂሉ ዘሎ ማለት እዩ እሱ እቲ ሓደ ኣምላኽ ጥራሕ ተባሂሉ ዘሎ ወላ ኣብ ካልኣይ ቆሮንጦስ እውን 11:31 ከምኡ እቲ ንዘለኣለም ብሩህ ኣምላኽ ኣቦ ጎይታና ኣቦ እዮም ዝብሎ ንጎይታናስ ኣቦ ኢየሱስ ክርስቶስ ዝብሎ ብሩህ ኣምላኽ እንዳበሉ ንዑ ፅውዕዎ ንመን እዮም ንኣቦ ኢሎም ዘሎ ማለት እዩ ስለዚ እቲ ኣቦ ጥራሕ እዩ ኣብዚ ኣምላኽ ተባሂሉ ዘሎ ኣቦ ጥራሕ እዩ ኢየሱስ ኣምላኽ ኣይተባሃለን ማለት እዩ ከም ጎይታ ብልዎ ነገር ግን ጎይታ ማለት ከዓ ነጊረኩም ብዙሕ ጎይቶት ዝበሃሉ ኣብ መፅሓፍ ቅዱስ ኣለዉ ስለዚ ብሓፈሽኡ ሕጂ እንድሕር ርኢና መጀመርያ እቲ ቃል ዝብል ዘሎ ኣብ ዓንቶይ ዝገለፅናዮ ናይ መጀመርያ ኣብ ኢሳያስ 55:11 እቲ ቃል ካብ ኣፉ ዝወፅእ ምዃኑ እዩ ገሊፁ ዘሎ ካብ እቲ ቃል ዝበሃል ካብ መን ወፅእ ካብ ኣፉ ካብ ኣፍ መን ካብ ኣፍ ኣምላኽ ወፅእ እቲ ካብ ኣፈይ ዝወፅእ ቃለይ እዩ ዝብል ባዕሉ እቲ ካብ ኣፈይ ዝወፅእ ቃለይ ከዓ ከምኡ ክኸውን እዩ ነቲ ዝደልዮ ከስልጥ ኣብቲ ኣነ ዝልእኮ ከቕኒዕ እምበር ብኸንቱ ናባይ ኣይምለስን ይብል ማለት እዩ ስለዚ እንታይ ማለት እዩ እዚ ናይ ኣምላኽ ቃል ይወፅእ ካብ ናቱ ካብ ኣፉ ወፅእ ንዝደልዮ ነገር ከዓ የስልጥ ማለት ኩሉ እቲ ዝደልዮ ነገር ገብሮ ማለት እዩ ኣብቲ ዝልእኮ ከዓ ይቕንዕ ስለዚ ከምዚ እዩ እቲ ጉዳይ ማለት እዩ ናይ ኣምላኽ ቃል ተባሂሉ ዘሎ ሕጂ ንየሱስ ሳቶም ናይ ኣምላኽ ቃል ኢሎሞ ማለት እዩ ስለዚ ነቲ ቃል እዮም ሕጂ ስጋ ኣልቢሶሞ እቲ ቃል ከይዱ ባዕሉ እቲ ቃል ኣብቲ ውሽጢ ማርያም ኣትዩ ገለ ስጋ ለቢሱ ሰብ ኮይኑ ወፂኡ ዝንቀሳቐስ ገለ እዮም ገይሮሞ ዘለዎ ማለት እዩ ነቲ ቃል ንባዕሉ ቃል ማለት እንታሽም እዩ ቃል ክበሃል ከሎ ስኒ ኮማንድ እዩ ከምዚ ትእዛዝ እዩ ትእዛዝ ክገብር እንድሕር ደልዩ ኣምላኽ ዝኾነ ነገር ኩን ይብሎ ይኸውን ናይቲ ኩን ዝብል ቃል ትርጉም ዳኣ እምበር እቲ ቃል ዝበሃል ኩን ዝብል ዳኣ እምበር እቲ ቃል ባዕሉ ስጋ ለቢሱ ገለመለታት ዝኸይድ ኣይኮነን ስለዚ ኢየሱስ ብሓፈሽኡ ኣብ ዮሃንስ 17:3 እንታይ ይብል ኣብ ዮሃንስ 17:3 ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካን ነቲ ዝለኣካ ኢየሱስ ክርስቶስ ክፈልጡ ናይ ዘለኣለም ህይወት እዚኣ ኣብል ስለዚ እታ ናይ ዘለኣለም ህይወት ዓይነት እያ ተባሂሉ ተገሊፁ ዘሎ ዓይነት እያ ሓደ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ምፍላጥ ትብል እያ ስለዚ ፈጣሪ ኣምላኽ ሓደ ንበይኑ ምዃኑ ምፍላጥን እዚ ሓደ በልዎ ነቲ ዝለኣኽካዮ ብሎ ኣሎ ንመን ልኢኽዎ ንኢየሱስ ልኢኽዎ ማለት እዩ ነቲ ዝለኣኽካ ኢየሱስ ክርስቶስ ክፈልጡ ናይ ዘለኣለም ህይወት እዚኣ ኢሉ ስለዚ ልክዕ ኣብዚ ሎሚ ግዜ ሕጂ እንድሕር ርኢናዮ ሓደ ኣምላኽ ምዃኑ ምፍላጥን ንነቢ መሓመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዓ ነቢ ምዃኖም ምፍላጥን ምቕባልን ማለት እዩ ምፍላጥን ምቕባልን እዚ እቲ ዘለኣለም ህይወት ካልእ የለን እኮ ወላ ኣብ ግዜ ሙሴ ከምኡ እዩ ነይሩ ኣብ ግዜ ኩሎም ነቢያት ከምኡ እዩ ነይሩ ንኣብነት ሕጂ ሙሴ ንደቂ እስራኤል ክመፆም ከሎ እንታይ ሙሴ ካብ ኣምላኽ ዝመፁ ምዃኑ ክፈልጠሎም ከኣምኑ ድማ ኣለዎም ማለት እዩ ስለዚ መጀመርያ ሓቂ ሓደ ፈጣሪ ምዃኑ ከኣምኑሎም እንድሕር ብፈጣሪ ዝሓደ ኮይኑ ነቲ ነቢ ክቕበሉን ትርጉም እኮ ይብሉን ስለዚ ብሓደ ኣምላኽ ብሓደ ፈጣሪ ይኣምኑ ንሱ ሓደ በይኑ ምዃኑ ይኣምኑ እሞ እዚ ምስ ኣመኑ ግን ድሕር እዚ ዝኣምኑ ኮይኖም ነዚ ሕጂ መፂዎም ዘሎ ነቢ ድማ ክፈልጥዎን ክቕበልዎን ይግብኦም ናይ ዘለኣለም ህይወት እንድሕር ክረኽቡ ደልዮም እንድሕር ደኣኒ ኣምላኽ ገዲፎም ነቲ ነቢ ዝቕበሉ ኮይኖም ወይ ከዓ ንሓዲኦም ጥራሕ ማለት እዩ ንሙሴ ይቕበልዎን ኣምላኽ ይቅበሉን ወይ ከዓ ንኣምላኽ ይቅበሉን ንሙሴ ኣይቅበሉን እዚ ከዓ ፍፁም ዘይከይድ ማለት እዩ ምክንያቱ ብዛዕባ ኣምላኽ ዘምህሮም ዘሎ ሙሴ እኳ እዩ ዘምህሮም ዘሎ ወይ እቲ ነቢ ተላኢኹሎም ዘሎ እዩ ዘምህሮም ዘለኩ ከመይ ገይሮም ዳኣ ፈሊጦሞ ስለዚ እንታይ ማለት እዩ ማለት
ልክዕ ከምዚ ሕጂ ንሕና ንብሎ ዘለና ሓደ አላህ ሓደ ንበይኑ ፈጣሪ ንኩሎም ነቢያት ዝለኣኾም ቅድሚ ሕጂ ናይ ፈጣሪ ናይ ኩሉ ንዓና እውን ኣብዚ ዘምፃና ዝፈጠረና ሰማይን መሬትን ዝፈጠረ ሓደ አላህ ምዃኑ ሓደ ፈጣሪ ምህላው ምፍላጥን ካልኣይ ከዓ እዚ ነቢ መፅእካ ዘሎ ከዓ ምቕባልን ንዕኡ ፈሊጥካ ነቢ ምዃኑ ክትቅበሎ እዚ ናይ ዘለኣለም ሂወት ከዓ ኣብ እስልምና እዚ እዩ እዚአን ክልቲአን እንድሕር ሒዝካ ላኢላሃ ኢለላህ ሙሐመድ ረሱሉላህ ማለት እዩ ላኢላሃ ኢለላህ ማለት ብጀካ ሓደ አላህ ክንግዝኦ ዝግባአና ካልእ ኣምላኽ የለን ኢልካ ነቶም ኩሎም ካልኦት ኣማልኽቲ ትነፅግ ኣለኻ መጀመርያ ላኢላህ ክትብል ከለኻ ኣምላኽ ዝበሃል የለን ትብል ኣለኻ ተረጋግፅ ኣለኻ ኣምላኽ ዝበሃል ኣብ ዓለም ወላ ሓደ የለን ድሓር እንታይ ተምፅእ እዚ ነፊ ይበሃል ምንፃግ ይበሃል ፍፁም ዝኾነ ዓይነት ኣምላኽ ኢልካ ትነፅጎ ብጀካ ሓደ ኣምላኽ ሽዑ ትብል ብጀካ ሓደ ኣምላኽ ስለዚ እንታይ ማለት እዩ ብጀካ ሓደ ኣምላኽ ኣብዚ እንታይ ኣሎ ማለት እዩ ነፊ ወይ ኢስባት ኣሎ ማለት እዩ ምንፃግን ስለዚ ምንፃግን እንታይ ማለት እዩ ነቲ ነገር ነፂካ ሓደ ነገር ነፂካ ካልእ ከዓ ትቕበሉ ኣለኻ ማለት እዩ ስለዚ እቲ እንታይ ዝንፀግ ኩሎም ኣማልኽቲ ዘበሉ ኣብ ዓለም ዘለዉ ትነፅጎ ማለት እዩ ብጀካ ሓደ ፈጣሪ ንዑ ግን ተረጋግፆ ማለት እዩ ስለዚ ላኢላሃ ኢላላህ ብጀካ ሓደ ኣምላኽ ክንግዝኦ ዝግባአና ካልእ ኣምላኽ የለን ሙሐመድ ረሱሉላህ ክትብል ከለኻ ከዓኒ እንታይ ማለት እዩ ሙሐመድ ረሱሉላህ ክትብል ከለኻ ድማ ነቢ መሐመድ ከዓ ልኡኽ ምዃኖም ምምስካር ማለት እዩ ስለዚ በዚ መሰረት ሕጂ ደቂ እስራኤል ንባዕላቶም እንታይ እዮም ነይሮም ንምንታይ እዮም ዝኣምኑ ነይሮም እንታይ ኢሎም እዮም ንዕኡ ዝኣምንዎ ነይሮም ንየሱስ ደቂ እስራኤል ረኣይዎ ኣብዚ እንታይ ይብሉ ኣሎ እንታይ ይብሉ ኣሎ ኣብ ማቴዎስ 9:8 ኣብ ሉቃስ 7:16 እቶም ህዝቢ እዚ ረኣዩ ፈርሑ ሕጂ ንሱ ተኣምራት ምስ ገበረ ገለ ሪኦሞ ፈሪሖም እንታይ ኢሎም ሕጂ ንኣምላኽ ድማ ከምዚ ዝበለ ስልጣን ንሰብ ብምሃቡ ኣመስገንዎ ንኣምላኽ የመስግኑ ኣለዉ ከምዚ ዓይነት ስልጣን ንሰብ ሂብዎ ሰብ መን እዩ የሱስ ማለት እዩ እሱ ዝገብሩ ዘሎ ተኣምራታት ስለዚ እዚ ተኣምራታት ዝገብሮ ዘሎ ስኒ ንሰብ ብምሃቡ ከምዚ ዓይነት ስልጣን ንኣምላኾም ኣመስገኑ ይብል ኣብ ሉቃስ 7:16 ድማ እንታይ ይብል ንኩሎም ፍርሓት ሓዞም እዚ ተኣምር ምስ ረኣዩ ማለት እዩ ዓብይ ነቢ ተንሲኢልና በሉ ሕጂ እንታይ ኢሎም ንሳቶም ዓብይ ነቢ ተሲኡ ኣብ ደቂ እስራኤል ሓደ ዓብይ ነቢ መፂና ይብሉ ማለት እዮም እንታይ ሞ እዚ ነቢ እዚ ኣምላኽ ንህዝቡ በፅሐ እናበሉ ከዓ ንኣምላኽ ኣመስገንዎ ማለት ኣምላኽ ሓደ ሰዲድልና ዓብይ ነቢ ሰዲድልና ከምዚ ዓይነት ኩሉ ተኣምራታት ዝገብር ኢሎም ንመን እዮም ዘመስግኑ ዘለዉ ሕጂ ንኣምላኽ ኣመስገንዎ ኩሉ ግዜ ንመን እዮም ሰብ ዘመስግኑ ንኣምላኽ የመስግኑ ማለት እዮም ስለዚ ሪኦሞ ኩሉ ግዜ ወላ መፅሓፍ ቅዱስ ወላ በዓል መን ሽሙ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ናበለ ይዛረብ ንኣምላኽ ጥራሕ እዩ ተኣሽሙ ዝገብር ማለት እዩ ወላ ጳውሎስ ንባዕሉ ማለት እዩ 80 ፅሒፍዎ ዝበሃል ናይ ሓድሽ ኪዳን ማለት እዩ አንቶ ኢለኩም ነይረ ጎይታ ማለት ጎይታ ዝብል ብዙሕ እንተኣሽሙ እዩ ዘሎ ጎይትነት ዝሃቦ ማለት እዩ ምናልባት ናይ ሳራ ጠቂስያ ነይረ ወላ ኣብ ዳንኤል እውን ኣሎ 7:9 ዳንኤል ኣሎ ከምዚ ዓይነት ጎይትነት ካልኦት ዝሃብዎ ምዃኑ ማለት እዩ ኦኬ ስለዚ ኣብ መፅሓፍ ቅዱስ ፍፅም እንተኣሽሙ ኣይትረክብን ኢኻ ኢየሱስ ኣምላኽ እዩ ዝበሃል ወይ ከዓ ኣምላኽነት ኣለዎ ዝበሃለሉ ወላ ሓንቲ ትረኽቦ ነገር የለን ፈፂምካ ትረኽቦ ነገር ወላ ሓደ የለን ሓንቲ ነገር የለን ባዕላቶም ግን ክለቃቅቡ ይኽእሉ እዮም እዚ ማለት እኮ እዚ ከምዚ እዩ ኢሎም ናቶም ርድኢት ከምፅኡ ይኽእሉ እዮም እቲ ዋድሕ ዝኾነ ግልፅ ዝኾነ ገድ መፅሓፍ ቅዱስ ዝብሎ እንታይ ዝብል ዘሎ እቲ መፅሓፍ ቅዱስ እቲ መፅሓፍ ቅዱስ ዝብሎ ዘሎ ግን ኢየሱስ ልክዕ ወላ ሓንቲ ነገር ኣይትረኽበሉን ኢኻ ከምቶም ካልኦት ነቢያት ይዛረብ ግን ሓደ ነገራት ወላ ነቶም ይሁዳውያን እውን ዘጠራጠሮም ኣብ ጥርጥር ዘእተዎም ነገራት ነይሩ እንታይ ኢኻ ትብል ዘለኻ ኢሎም ግን ተንትነልና ግን ክብልዎ ነይሮም ተረዲእኩሞ ኢልዎምን ክኸውን ይኽእል እዩ ኣብዚ ግን ኣይተፀሓፈን ንኣብነት ሕጂ ኣብ ዮሃንስ 10:25 ዘሎ ኣነን ኣቦን ሓደ ኢና ክብል ከሎ ማለት እዩ እንታይ ማለት እዩ ኣነን ኣቦን ሓደ ኢና እሳቶም ሕጂ ነዚ ነገር እዚ ብምስምዖም ሓነ እምበኣር ስኻስ ነብስኻ ኣምላኽ ትገብራ ኣለኻ ኢሎም ክሲኦም ሕጂ ዘቕርብሉ ዘለዉ ይሁዳውያን ኣብ ልዕሊ ኢየሱስ ሓስዮም እዮም ሓቀኛታት እዮም ትብልዎም እንዲሆም ኣይትብልዎምን ኢኹም
ስለዚ ብዙሕ ነገር ሓሶትዮም ኣይተቐበልዎን ብዙሓት ኣይተቐበሉን ናብቶም ናቱ መፀ እቶም ናቱ ኣይተቐበሉን ብል መጽሓፍ ቅዱስ ስለዚ ሕጂ እንታይ ንብል ኣነ ናቦን ሓደ ኢና ክብሎም ከሎ ብኸመይ ተረዲኦም ሶም ብዙሕ ኣብ መጽሓፍ ቅዱስ ብዙሕ ነገራት ኣለዉ ንሳቶም ትኽክል ዘይርድኦም ዝነበረ እቶም ዝኽሓዱ ወይ ከዓ ዘይተቐበልዎ ማለት እዮም ሕጂ ንኣብነት ኣብ ማቴዎስ 9:8 ምሽ ንብል ኣለና እቶም ህዝቢ ኣብኡ ዝነበሩ እዚኦም ሕጂ ሪኦሞ ተቐቢሎሞ ማለት እዮም ንሰብ መሃቡ ከምዚ ስልጣን ሂቦ ንሰብ ኢሎም ብጣዕሚ ኣመስገኑ ብለካ ሕራይ እዚኦም እቶም ትኽክል ዝነበሩ እዮም እቶም ክቆትልዎ ዘይደልይዎ ዝነበሩ ግን ንዑ እንታይ ጥራሕ እዮም ደልዩሉ ነይሮም ዘረባታት ከምዚ ኣኸበሉ እሞ በኣ ገይሮምሲ ክሕዝዎ ናብቲ ጲላጦስ ኣብቲ ሓክም ወይ ከዓ ጲላጦስ ዝነበረ ኣብቲ ንጉስ ኣብቲ ኣዛዚ ዝነበረ ናብኡ ወሲዶምሲ ከእስርዎ ከቕትልዎ ከምዚ ጥራሕ እዩ ነይሩ ሕጂ እንታይ ይደልይሉ ኣለዎ ማለት እዩ ምኽንያታት ይደልይሉ ኣለዎ ኣነ ናቦን ሓደ ኢና ወባ ኣነ ናቦን ሓደ ኢና ስለ ዝበለ ሕጂ ኣይሁድ ከዓ ብዳርባ እምኒ ክቆትልዎ ከም ብሓድሽ እምኒ ኣልዓሉ ይብል እቲ መጽሓፍ ማለት እዩ እምኒ ልዒሎም ሕጂ እስኻ እምበኣር ነፍስኻ ሕጂ ስውን ኢሎም ብምንታይ ዳ ኢኹም ንዓይ ትሃርሙሉ ዘለኹም ካብ ኣቦይ ብዙሕ ነገራት ግብርታት ኣርእየኩም ኢሎም እዚ ግብርታት ተኣምራታት ማለት እዩ ብዙሕ ነገር ኣርእየኩም ኢሎም ስለ ኣይናይ ግብሪ ኢኹም ዳ ብዳርባ እምኒ ትቆትሉን ዘለኹም እንታይ ገይረ ምክንያቱ ይሁዳውያን ፈልጡ እዮም እዚ ተኣምራት እዚ ንሙሴ ነይሩ ካልኦትም ነይሮም ተኣምራታት ዝገብሩ ነቢያት ተኣምራታት ከም ዘለዎም ፈልጡ እዮም ካብ መን ተቐበልዎ ካብ ፈጣሪ ዝተቐበልዎ ስለዚ ቤና ኢኹም ንዓይ እዚ ትፈልጥዎኹም ይብሎም ኣሎ ማለት እዩ ቤና ኢኹም ዳኒ ቤናይ ግብሪ ኢኹም ዳ ንዓይ ብዳርባ እምኒ ክትቆትሉን ትደልዩ እሶም ከዓ እንታይ ኢሎሞ ኣይሁድ ክንስኻስ ኢሎም እቶም ኣይሁድ እሳቶም ማለት እዩ ስለ ምፅራፍካ ሰብ ክንስኻ ኢሎሞ ሰብ ክንስኻስ ነፍስኻ ኣምላኽ ስለ ምግባርካ ኢሎሞ ነፍስኻስ ኣምላኽ ጌርካ ነፍሱ ኣምላኽ ገይሩዋ ዲ ሕጂ ሱ ኣይገበራን እኮ ኣነ ኣምላኸ ኣይበለ ወይ ከዓ ኣነ ዘይራኣየኩም ዘለዎ ኮይኑ እምበር ኣነ እኮ ኣምላኸ ዝበሎ ነገር ወላ ሓንቲ ኮይ ዘየለ ግን እዚ ሕጂ ናቶም ክሲ እዩ እዞም ክርስቲያን ናቶም ክሲ ወሲዶም እቲ ክሲ ናቶም ሲ ኣፅዲቖምሎም ሓቅኹም ኢሎም ማለት እዩ ስለዚ እንታይ ኢሎም ማለት እዩ እዚ ስለ ምፅራፍካ ሰብ ክንስኻ ኢሎሞ ንስኻ ብልዎ ኣለዉ ሰብ ኢኻ ብልዎ ሰብ ክንስኻ ነፍስኻ ኣምላኽ ስለ ምግባርካ እምበር ስለቲ ፅቡቅ ግብረታትካ ኣይኮነን ብእምኒ እንቐትለካ ኢሎም መሊሶምሉ ንሱ ከኣኒ ኢልዎም ኣነስኒ ኢልዎም ነቲ ኣቦ ዝቐደሶ ናብ ዓለሙን ዝለኣኾ ግዳ ወዲ ኣምላኽ ስለ ዝበልኩ ከመይ ኢልኩም ትፃረፍ ኣለኻ ትብሉ ንስኹም ፃርፊ ትብልዎ ዘለኹም ኣነ ኣምላኽ ኢልካ ኢኻ ትብሉ ዘለኹም ግን ከመይ ጌርኩም ፀርፊ ትብሉ ኣነ ወዲ ኣምላኽ ዝብለኩም ዘለኹ ይብሎም ኣሎ ስለዚ ኢየሱስ ኣነ ወዲ ኣምላኽ ኢሉ እቲ ወዲ ኣምላኽ ማለት እውን እንታይ ምዃኑ ክንሪኤና ካልእ ግዜ ግን ወዲ ኣምላኽ ኢልዎ እምበር ኣነ ኣምላኽ ኣይበለን ስለዚ ከመይ ጌርኩም ኢኹም ትፃረፍ ኣለኻ ትብሉ ኣለኹም ኢልዎም በዚ እውን ብዙሕ ተኻቲዕዎም ማለት እዩ ኣብ ንሪኦ ማለት እዩ ኣብ ዮሃንስ ዘሎ 10:30 ማለት እዩ ካብ 25 ክሳብ 30 ስለዚ ምዝ ተተሓዘ ነገር ብዙሕ ስለ ዘሎ ምናልባት ተመሊስና ክንመፂና ብዛዕባ እዚ ጉዳይ እዚ እንዳፅረና ክንከይዲና ማለት እዩ ነዚአን ግን ነዘን ሕጂ ክንብለን ፀንሕኩ ሰብ ስለ ዝሓተተኒ ብአን መሰረት ነው ማዓልቲ ክምልሰሉ ስለ ዝፈተው ኸ እንሻ አላህ ዝመፅ ዘሎ ግዜ ጅምዓት ማለት እዩ ሰዓት 4 ልክዕ ክንጅምር ኢና ሓደ ሓደ ነገራት ስለ ዝነበረና ቁርብ ዶንጊና ነርና ካል ጉዳያት እንድሕር መፅዩ እቲ ፕሮግራማት ይቕየር ሓደ ሓደ ግዜ ማለት እዩ ሶ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎ መዓልቲ በዚያ ወዲእ ኣለኹ ማለት እዩ እንሻ አላህ ዝመፅ ዘሎ ጅምዓት ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ ሰላም ዓለይኩም ወረሕመቱላህ ወበረካቱ